سنڌڙي سڪ پرين، لوڪ ڏٺي نه لهي. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب. جل جلاله مولا جيڪا به هتي صلوات پڙهي سي ٻي صلوات ملي هن لک سوا لک درود پاڪ جو ثواب قرآن جو ختم مليو ختم پاڪ جو ثواب ياسين جا ختم مليا فاتحه قل شريفن جو ثواب اڄوڪي طعام ۽ ڪلام جو ثواب لک صلوات جو سوا لک صلوات جو ثواب بارگاھ رسالت ۾ تاجدار مدينه. صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پاڪ ذات بابرڪات کي هديةً تحفةً پيش ڪيوسين. محبوب جي نوري هٿارون اما بتول سيده طيبه طاهره فاطمة الزهراء. سلام الله عليها کي پيش ڪيوسين. ثاني زهرا ثاني زهرا اما سيده زينب سلام الله عليها کي پيش ڪيوسين. ڏاڏو آدم ڏاڏي حوا 1,24,000 انبياء کي پيش ڪيوسين محبوب جي. ازواجن کي مومنن جي امڙين کي پيش ڪيوسين، محبوب جي نوري نياڻين کي پيش ڪيوسين، محبوب جي سچن اصحابن سڳورن کي پيش ڪيوسين، ڪربلا جي 72 شهيدن کي پيش ڪيوسين، منهنجي امام سجاد مولا زين العابدين عليه السلام کي پيش ڪيوسين. ۽ محبوب جي نوري هٿارئون داتا دستگير کي ڪل ڪائنات جي ولين کي پيش ڪيوسين ۽ آقا ڪريم جي نوري هٿارئون محبوب جي نوري هٿارئون مرحوم سائين چوڌري ارشد علي آرائين سائين کي ان جو ثواب پيش ڪيوسين ۽ محبوب جي نوري هٿارئون چوڌري ارشد علي سائين وارن جا وري جيڪي به وڏڙا جيڪي به قريب هي فاني دنيا ڇڏي ويا انهن جي روحن کي پيش ڪيوسين او مولا ۽ جيڪي به هن دعا ۾ اڄ شريڪ آهيون سائين چوڌري سائين غلام شبير آرائين سائين جا جيڪي مائٽ وڏڙا اسان جا سڀني جا جيڪي قريب هي فاني دنيا ڇڏي ويا انهن کي ۽ ننڍڙو نعت خوان ننڍڙو ثنا خوان حسين مولا جا نوحا قصيدا پڙهڻ وارو خواجه علي ڪاظم شهيد کي ان جو ثواب به پيش ڪيوسين ۽ محبوب جي نوري هٿارئون جيڪي به دعا ۾ ويٺائون اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن کي پيش ڪيوسين او مولا ارشد علي آرائين سائين کي توکي واسطو آ امام حسين جي ننڍڙي نياڻي اما معصوم بي بي سڪينه جو واسطو ٿي ارشد علي آرائين سائين کي جنت الفردوس ۾ آقا ڪريم جي ڪچهري پڙوس پاڙو قيامت تائين نصيب عطا فرما او مولا هن جي قبر کي ئي جنت جو باغ بڻاء. او مولا اڄ سائين جي ورسي تي سائين جي ٻچڙن هي ٻارو ڪيو لک صلوات پڙهائي ٿئون. او مولا فهيم محمد آرائين سائين جي سائين جي ڀائرن جو اڄوڪو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. فهيم محمد سائين کي سائين جي سڀني ڀائرن کي ڀينرن کي امان مٺي کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. جيڪي به سائين جا مائٽ آرائين هن دعا ۾ ويٺا آهن سڀني جا قيامت تائين ٻچا گهر آباد فرما. سائين غلام شبير آرائين سائين کي سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرما. سائين قربان علي سهتو سائين کي سائين جي امان مٺي سائين جي امان کي ايران عراق مديني پاڪ شام جي جلدي زيارت نصيب فرما اڄ جيڪي به دعا ۾ ويٺا آهيون اسان سڀني. سڀني کي مديني، ايران، عراق، شام جي زيارت نصيب فرما. او مولا محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. هر مومن جي گهر، سڄي سنڌ ۾، سڄي پاڪستان ۾، سعودي، ايران ۾، عراق، شام ۾، فلسطين ۾، مصر ۾، گهر گهر ۾ لک درود پاڪ پڙهيو وڃي اها دعا قبول فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بيمارن کي شفا عطا فرما. قرضدارن جا قرض دور فرما. او مولا! جيڪي بي گناھ قيد ۾ هن، امام سجاد جو واسطو ٿي ان کي رهائي عطا فرما. اسان سڀني جي دلين جون جائز تمنائون پوريون فرما. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان. او منهنجا رب محبوب مٺي محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو واسطو ٿي اڄ اسان سڀني جي فهيم آرائين سائين سان گڏ اسان سڀني جي دلين جون جائز تمنائون پوريون فرماء. اسان تي اسان جي ٻچڙن تي جيڪي به مشڪلاتون اهي دور فرماء. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.